Selamu aleykum rahmetullahi berekatuhu xuşk û birayet hêja û qedir bilind. Ya Rabbi Xuda çito ew befretê te xarê weto tu rehmeta xwe bi ser wa kesa da bibarîne ew ê guh dene û peyamey û bilav jî dikenewe. Berê xwe bidê xuşk û birayet xoştevî li Sûret Nîsa ayeta 17. Xuda tebareke teala çi dibêjît? إنما التوبة على الذين يعملون السوء بجهالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما. هذا قرآن چت بيجيت باش گوی خوب دامن بيجيت توبة خدا دي توبة وان قبول كات اويت كو اويت كو گناحا گناحا ديكن كو نزانن كو اوه گناحا بس وكي زانين گناحا بزوترين وقت اوانا دي توبيكن اوانا دي توبيكن فأولئك يتوب الله عليكم عليهم. اوانا خدي دي توبه وان قبول كد وكان الله عليما حكيما. وخدي آقادارا خدي آقادارا او شو امتكين بری خوب ده از لولات غربی گریام سالها عمرکی زیده من ندید. لروجا عیدا وان عیدا بسلمانا یک دکانت خو دیکۆرا لێکەن و گڵۆپا لێدەن و ئەوێ دی بکەن و ئەو تشتانە بکەن تعظیم بکەن. بەس لێرە مع الأسف ئەزێت بینم کو لە وڵاتێ مەیە کوردستانێ لە بە هەندێ ئەم نەبووینە چ و نابینە چ ژی. ئەم تعظیمە شعائرێت خودێ ناکەین ئەم تعظیمە شعائرێت کفرێت کەین لەوە ڕۆژات بێژن کو خدای کوڕێ بووی. ئەگەر تەلوێ ڕۆژێ گڵۆپێک لە دوکانە خۆدانا یا دارێک تەدانا یا چۆی تەلوێ دوکانێ تشتە کڕی تو تەئیدا وێ کفرێت کەی. وێ باش بزانە تو تەئیدا وێ کفرێت کەی. عەزیزێ من فلبەر هەندێ تۆبەیەکی مستحق بکە. نەچە ئەو دوکانە کو تشتێت کریسمسێ لێدانانە تو بچیت تشت لێ بکڕە. واللهی وباللهی وتیلهی حرامە. والله وبالله وتیلله ئەو کراسێ تو دوکانێت کڕێ تو ئاگرێ جەهەنەمێت کێ بەخۆ. بري خوب دي ناتشي بيتن براي بريس من يعظم شعائر الله شعائر الله شعائر الله ذلك من تقوى القلوب. اويكو شعائريت خدي ما زنت كان اوانا دليوانت جه خدي وبحشتي وقيامتي دا وجيانك خوش. فالبر هندي خوش كبرات خوش شويست لو روجا 25 وي هايفي كو روجا شمية روجا كو اوانت بيج اتهام بخديت كان بيجن خدي كري بوي. ئەو دوکانێت کو ئەو چرا دادنێن و گڵۆپا دادنێن ئەو بۆ بۆ عیدێت مسلمانە دانانێن. برا نەچە لێ دوکانێت شتێکی بکڕە نەسنەوە ماڵە ئەو ماڵێت کو گڵۆپ دانای. والله گوناح دێگەی تەنگو. ئەگەر تو مسلمانە ئەو پەیامەی دێ بڵاو کە ئێوە دا خودێت تەحەفظ کە لە هەم بەڵای. Çektim derdi derdi giran Derdi ya derdi dilan. Beytene xaşe cihan Çalımın riyateye Beytene xaşe cihan Çalımın riyateye Rehberim selam sertebe Eşkatı ve dili medabe. Li ahirete Şefaata teser mebe Li vivari ahirete Şefaata teser mebe. Hadi cihana sultani Tu derdi hüm dermani. Alema terhamani Çavmel xemlataya Teala mara rahmani Çavmel xemlataya Rehberim selam sertebe Eşkatı ve dili medabe. Li dünyayı ahirete. Şefaata te serê me be li wî warê axiretê Şefaata te serê me be. Qencî û rastî û diristî Diriya te diwestî Me ji Rabbê me diwazî Canê me bi qurbana te be Me ji Rabbê me diwazî Canê me bi qurbana te be Rehberê min selam ser te be Eşqa te wê dilê me dabe Li dinyayê li axiretê Şefaata te serê me be Li wî warê axiretê Şefaata te serê me be Rehberê min selam ser te be Eşqa te wê dilê me dabe Li dinyayê li axiretê Şefaata te serê me be Li wî warê axiretê Şefaata te serê me be Rehberê min selam ser te be Eşqa te wê dilê me dabe.